سلام علیکم. بیٹری شم چرا کمزوره؟ آواز خو بلند بورکین. علیکم سلام. زنده باد. خو بچه، تو هیچ چیز کار کده اینجی؟ پترول مترول خست، آو هم استه. پترول آو مو گگ جور کده. اینجی مو ماشین داشتی، ماشین از مو خراب شد، از او خاطر مو حال کد پف مونی، پف از مو که پف کنی، امی پترول، منی پترول امو گیسا که موجود موشه و امو کراس موشه منی امزی آو، از آو را کراس کده، امو گیس پترول آو را کراس کده، بس ده اینجی گیس جور موشه. او، زنده باد. گود آیڈیا. ماشاءالله، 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 ماشاءالله. اور از او خاطر اشته که چیز باشه، اگر پترول تنها دی بز او کم خطر داره، اگر آو باشه قنجیگیش که بز او کم انت چیز را، پترول محفوظ نگاه میتنه آو. خب. از او خاطر بس قنجیگی آو یا ای خوب است. بس 1 لیتر پترول شم تقریبا 4.5 گھنٹه موره. خو دیگه توخ کن که شمو بیننده که درو توخ کن، ده خانه نکنین که از گیر شم گډوډ میشه. خدا نخواسته پورا خانه رو در میدین. او طرفا هم استه. خو یال اون طرفا دیگه سٹایل موری، دیگه سٹالا. توخ کنی که ده دیگه سٹالا. اونجی خاتونویه. اینیج ده بوکو مای. آن. اینال اینیج ده بوکو هم دوم. بوکو آصف بچیم شیشته ده بوکو. وعلیکم بچیم، خوبی؟ جان تو جور بخیری، ٹھیک ٹھاک، طبیعت خوبه؟ دیگه اینه دوست چی خو. شمو که استین ده ای ساینسی نمایش، شمو مطلب چرا آمدین؟ شمو چیز کار مونین درو؟ دیگه اول خو کمپنی از مو یک کمپنی داره ده نام بوکو استودیو. اونجی که استه بچا ره مو خود مو کریٹیو سروسز میدی. بٹ ده سیکنڈ ٹایم که استه برای کمیونٹی ڈیولپمنٹ که استه مو کار مونی اور مردم را، بچا را که استه نو نو هنر، جدید هنر را که استه هنر مو یاد. آفرین، آفرین. اینالی بر امزو مناسبت که استه مو را دانش سکول والا اینجی کوی کدک که باین امو سکلز خو یک چند چیزا شی نمایش کنیم. شاباش. دیگه از منی چند چیزا که استه، یک شی خو یعنی نو چیز استه که یک ریموٹ کنٹرول گاڑی خودون مو اموج ده دفتر جور کده. و دویم ایره که استه مو بچا را هم یاد میده. بچا ریزه ریزه بچا که سکول میخانه اونا را یاد میده که چطور جور موشه. شاباش. اور مزه کی بات ای که قدی چیزا میچله، قد موبایل اپ را ریموٹ جور کده، مو ایره ڈرایو مونی میچلانی. خو. یک شی خو ایه. دویم شی که استه یک مشکل اینی داره که لایٹ نیه. نه که شمو ره یک دو دنه ویڈیو گیم نشان می‌دادی. امی ویڈیو گیمز که استه بچای ریزه که 10 ساله، 12 ساله بوده، اینا جور کده. او، ماشاءالله. آن ماشاءالله. اور از دیروز تا بال اینمی هم عمر شی بچای درو که استه مسلسل بازی کده رهیه دیگه. بیٹری مو چارج ختم شد. خو، خو، خو. بس دیگه اینا که استه. سلام علیکم. خوب هستین؟ جور بخیر. خیر هستین؟ صحت شما خوب است؟ سلامت هستین؟ خیریتیه، ٹھیک ٹھاک. ما اول خو ما خوش آمدید می‌گم شما. سلامت، سلامت، خوش باشین، خوش باشین. نه. زنده باشین. ما خو مطلب ای طرح یا خو امی بچا کی ٹیلنٹ داره نه، ما می‌خوایم که اول خو مردم هم خبر شنه. بسیار خوب، بسیار. مو ده یگو احساس کمتری نباشی، مو هر چیز از دیگه پیشی. بالکل، انشاءالله. اگر پیش نی کس، کس پس نی نه. نداره، بالکل. بس دیگه بوکو ره اسپیشلی ما از خاطر ازی موگم که بوکو درو خدمت مونه، بوکو بچا ره درو یاد میده، یک بلوک چیزا یاد میده، ڈیزایننگ وغیره، یک بلوک کارا نه. دیگه شمو اینال بگین که شمو اینجی درو چیز کار آمدین. از ما اول خو ما دانش سکول را پرنسپل چی و امی حسن صاحب را ما شکریه شی ادا مونم که اینا د منی زی دور کشمکش که هر کس د نفسا نفسی خود خو د چیز مردم د غم پیسه کمایی کدوی تمام. ایگزیکٹلی. ای قص خرچه مونه درو. ایگزیکٹلی. اینا کس بالکل برعکس ازو یک قسم رهی استه که از جیب خو زده رهی او اینا کلیکٹیولی برای یک سوسایٹی سوچ کده رهی که مو ٹیلنٹ را چی رقم د جای جمع کنی و یک دیگه خو انسپایر کنی. امی رقم که شما گفتین که مو از کس کمی نداره، بیشک مو از کس کمی نداره، فقط یک چیز که مو کمی شی محسوس مونی، کولیبریشن. مو کولیبریٹ نمیتنی، قد یک دیگه خو مو کار نمیتنی. بس اینمی را باید مو یاد بگیری. بوکو هم بس ازی حواله سهم خو انداخته. خو ما همی یک لفظ تو ترجمه کنم نه، که لاله ما موگه که مو از کس کمی نداره، لیکن یک کمی که مو داره او هماهنگیه که مو قد یک دیگه خو درو هماهنگی نمیتنی، تا که مو هر ٹیلنٹ که یک دیگه یک مو داره او را قد دیگه خو بگی، دیگه مو قد دیگه خو بگی، بس یک جای شده یگو کار کنی. کلیکٹیو، بالکل، مو کلیکٹیو، چونکه معاشره اینالی انفرادی طور پر پیش نموره، اجتماعی طور پر پرابلم خو ره هم بس مو میتنی که اجتماعی اپروچ کده، باید امی رقم حل کنی. اینالی اینا ماشاءالله ټیلنټس یک بلوک سکول را د بلی یک پلیټفارم جمع کده و امی کوشش را کده که دیگه هم باید از اینا استفاده کنه، توخ کنه. بس منی ازی مو هم حصه دار جور شده. آفرین. مثلاً یک استال خو مو هم زده. آفرین. اینجی کسته منی مختلف بخشا از کورسز از مو هم استه. دیگه مو بسیار زیاد موټیویټ شده ازی عمل ازینا، ازی کار ازینا. دیگه از اینجی مو بسیار یک مثبت انرژی را قد خو ببری. سلامت باشی. د پیشنه حصه ویډیو خو گفتم که یک دختر از مو د لندن، شکردخت جعفری، ای کسته د 2024، د 2024 د انگلند دختر، واحد دختر ایجاد انگلند جور شده د 2024. ای اول یک دنه آله، یک دنه اوزار، انسټرومنټ برای علاج کینسر جور کد. از پس شی فوری طور پر دوایی هم برای علاج کینسر جور کد. دیگه ما از پیش خود خو امی امروزنه نمایشی مقابله را، ساینسی مقابله را از پیش خود خو ما د نام شکردخت جعفری کدوم که او یک الگو جور شده، یک سمبل برای تمام هزاره جور شده، بلی قوم هزاره احسان کده. مو کسته ازی پیش دیگه دوایی جور مکد، مو استعمال مکدی، دیگه موټر جور مکد، مو استعمال مکدی، مو کنزیومر بودی، مو خالی پیسه خرچ مکدی، برای خو ایجادات یا اختراعات دیگه کس ره می‌خریدی. اینالی مو د بلی دنیا سر خو بلند گرفته گفته میتنی که مو هم شکردخت جعفری مو، یک دختر قوم از مو، برای ناجورای کینسر هم انسټرومنټ، هم آله جور کده، هم دوایی جور کده. دیگه انټرنیشنل سوسایټی مو ره طعنه ندیه که مو مفت خوری. قوم هزاره مفت خور نیه، د ایجادات شریکه، د کمک چیزا شریکه، د کمک دیگه سوسایټی جهانی. اینی گیم را اینا جور کدن، بچای ریزه خود د سن امزی، خود امزی بچا، 8 ساله، 10 ساله بچا اینی گیم جور کده که اینی دیگه بچا مایه درو امی گیم را درو بازی منه. اینی را ای هم کسته د کمک بوکو شده، یعنی بوکو را دیگه ما یک ای بچا یا یک آصف، اینا را شمو ایتر معمولی خیال نکن. اینا ماشاءالله سر تا پای شی ټیلنټ، هر دوی شی بسیار تجربه داره و بسیار خوب ویژن دارن. از بسیار دیره که اینا کوشش کده ریه که بچا بایه از ټیلنټ از اینا استفاده کنه و اینا ټیلنټ بچا را د لاین بلگنه. تشکر از شما، سلامت باشین، سلامت باشین. یک سکول دیگه. خب. جیسے کہ کیونکہ حالانکہ یہ کیٹرپلر ہے، لیکن اس کے جو بیہیویئر اور فیز ہے، وارم کی طرح یہ اس لیف پر رینگتا ہے۔ اس بیسکلی اسٹیج میں کیٹرپلر جو ہے، وہ اپنے جس لیف پر گرو کرتا ہے، اسی کو کھانا شروع کرتا ہے۔ اس حد تک کھاتا ہے جب تک اس کی جو شیل ہے، آؤٹر شیل ہے، وہ ٹوٹنا بند نہیں ہو، مطلب وہ ٹوٹنا شروع ہو جاتا ہے اور وہ شیڈنگ اسٹارٹ کرتے ہیں اور اس کے بعد جو ہے پیوپا اسٹیج ہے، جو علیزہ بولتے ہیں۔ ہمارا جو تھرڈ اسٹیج ہے، وہ پیوپا اسٹیج ہوتا ہے، جس کے اندر جو ایک کیٹرپلر ہے، وہ مکمل طور پہ اپنے آپ کو اور ڈیولپ کرنے کی کوشش کرتا ہے۔ اس سین کے اندر یہ اپنے آپ کو ایک اسٹیم کے ساتھ ہینگ کر لیتا ہے اور اپنے گرد ایک پروٹیکٹیو لیئر بنا لیتا ہے۔ اس پروٹیکٹیو لیئر کے اندر یہ 16 ڈیز تک رہتا ہے۔ جب 10 ڈیز گزر جاتے ہیں، تو پھر یہ جو اس کی پروٹیکٹیو لیئر ہوتی ہے، یہ انویزیبل ہو جاتی ہے اور جتنے بھی ڈیولپمنٹ کے پروسیس ہوتے ہیں، وہ ہم لوگ دیکھ سکتے ہیں۔ اور پھر 16 ڈیز بعد ایک کمپلیٹ بٹرفلائی، مطلب، ہم لوگوں کو نظر آتی ہے۔ جب ہمارا کمپلیٹ بٹرفلائی بن جاتا ہے، اس پروسیس کو مطلب ٹائم لگنے میں میکسیمم 2 ٹو 6 ویکس لگتے ہیں، depending upon the species of the butterfly. اور جو ہمارے پاس جو بٹرفلائز بنتے ہیں، اس کے کافی سارے امپورٹنس ہوتے ہیں، جیسے کہ پالینیشن، فلاورس کے اندر جو پولن گرینس ہے، اس کو ٹرانسفر کرنے میں بٹرفلائز ہیلپ کرتے ہیں۔ دوسرا سیڈ ڈسپرزل، جس طرح پولن گرینس کو ایک جگہ دوسری جگہ ٹرانسفر کرنے میں مطلب ہیلپ کرتا ہے، اسی طرح سیڈ کو بھی ایک جگہ سے دوسری جگہ لے جاتا ہے۔ تیسرا ہے، کچھ ایسے اینیمل جو ہے، وہ اس کو ایز اے فوڈ کنزیوم کرتے ہیں، جیسے کہ فراگ اینڈ بیٹ۔ اور اس کا جو میکسیمم جو سائز ہوتا ہے، وہ ہاف انچ سے لے کر 12 انچز تک ہوتا ہے، اور جو 12 انچز ہے، اس کو ہم مونارک بٹرفلائی کہتے ہیں، جو ان کے جو مطلب کنگ اور کوئین ہوتے ہیں۔ تو بٹرفلائز کے کچھ پارٹس ہیں، اینٹینا۔ اینٹینا کے بارے میں ایک فن فیکٹ ہے کہ ٹائم کو مطلب بتا سکتا ہے۔ یہ ان کے اندر ایک سیل ہے، جو ٹائم کو بتانے میں ہیلپ کرتا ہے۔ دوسرا اس کا ہیڈ، تھوریکس، ایبڈومین، پھر یہ ہے ہائنڈ ونگ اور دوسرا یہ ہے، سوری، یہ فور ونگ ہے، دوسرا ہائنڈ ونگ۔ ایک اور فن فیکٹ ان کے بارے میں ہے کہ بٹرفلائز کے اندر جو ککون ہوتے ہیں، مطلب پیوپا اسٹیج میں جو اپنے گرد جو پروٹیکٹیو لیئر بناتے ہیں، اس کو ککون کہتے ہیں، اور اسی ککون کے اندر سے مطلب ان کا انیشیل انیشل اسٹیج جو مطلب اسٹیج ہوتا ہے، ان میں سے وہ بٹرفلائز لیتے ہیں، ہیومن بینگ بٹرفلائی لیتے ہیں اور اس کا جو ککون ہے وہ ایز اے سلک کلاتھ یوز کرتے ہیں اور یہ ایز اے سلک۔ جی، ایز اے اینڈ آئی گیس دنیا میں سب سے زیادہ جو مہنگا کپڑا ہے وہ اسی چیز سے بنتا ہے۔ Because it's like lack of, you know, many butterflies اور ان کا پروسیس کافی ہارڈ ہوتا ہے، اسی وجہ سے۔ کنڈرگارٹن اسکول۔ خب بچای، سلام علیکم. خوبین تمام شم؟ شمو د ویډیو باین یا نین؟ خب ٹھیک ہے، ٹھیک ہے، بیشی، ما نمیرم. ما یعنی اولادتا ره که. خب بچای، شمو چیز جور کدین و برای چی جور کدین؟ مو ایره برای هایدرولیک بریج جور کده، چونکه مو ایره هایدرولیک بریج جور کده چونکه مو می‌خوایی که د مینجی یگو جای سمندر که استه، یگو جای دریا که استه، اونجی مو ایره جور کده تاکه مو گاڑی هم بیتنه آسانی بوره اور کشتی هم بیتنه آسانی بوره. خب. اینا صرف مو اینجی فورس اپلای مونی. خب. اینجی یک لیکوید استه که اینجی موره استور موشه، اینجی موره استور موشه. اوکی، اوکی. اور اینی کشتی کټه کټه تیر موشه، صحیح. که غول شی می‌تنه راه واز کنه تیر. آفرین. اور یہ دوباره که مو کش کدی، دوباره نارمل شیپ خو. صحیح، صحیح، زبردست، زبردست. مقصد شمو توخ کین اولادا فکر شی د کجا کجا موره نه، که د بله سمندر پل جور نه، او پل که استه گاهی کار میده تا موره، از بله شی گاڑیا تیر موشه، بس کشتی تیر شده نمی‌تنه. بس او پل ره اینا واز، گفته آزرگی قطع مونه، قطع که کده راه واز بشه، بس کشتی هرچی بلند بشه از اونجی تیر موشه. ٹھیک ہے، تشکر. کدام اسکول بچه؟ گورنمنٹ گرلز ہائی اسکول. ماشاءالله. ایتر نیه خالی پرایویټ اسکولا لایق، خو گورنمنٹ اسکولا از اونا کده زیاد لایق. صبر، بیل امینا، بیل امینا. ٹھیک. السلام علیکم. آواز نماد. السلام علیکم سر. وعلیکم بچه، ماشاءالله. ای کدام اسکول؟ المصطفی. المصطفی اسکول. خو اینه مزو جم دین از مریابا یار، چی حوصله درین به قرآن، ماشاءالله. خو. چی جور کدین؟ هایدرو پاور استیشن. ډیمو بدین بس از او بعد. آن. ډیمو بدین بس ایکسپلین بدین. چرا آو خو، آو، یگو ټیشو بیگرین، نه شید. آها. اوکی، اوکی، اوهو، چی شد ای؟ بس، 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 بس. شد، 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 شد. ٹھیک. می‌تونی اونو بلب هم داغ بشه. نه، نه، صحیح شد. هایدرو استیشن جور کدین، هایدرو پاور استیشن. خبر درین د کونه زمانه که، کونه زمانه نه، مطلب د جاهایی که بجلی تا بالی رسیدگی نشده نه، اون جگه امی هایدرو پاور استیشن جور موشه، جایی که آو باشه. مثلاً د دیهاتا آلی هم د زیر آو که استه آسیا چکی نیه که گندم ره آرد جور مونه نه، امونا خو آلی هم امجی د زیر. خو اینال بگی بچه، کدام شمو اول مگین، امو ره ما فوکس کنم. ایکسپلین کنی مطلب؟ نه، نه. خو اینجی مو هایدرو پاور استیشن تیار کدی. مطلب چطور که اینجا اول دیده می‌تونی مو کنتینر استعمال کدی نه، بس ای کنتینر مو ایز رین واٹر استوریج استعمال کدی. مطلب بارش که شونه بس منی ازی آو جمع شونه نه، بس اینجی اینال که آو جمع شونه نه. توخ کن بارش والا آو. آو بارش، آن. درو ایتر مطلب ریسورس کم فکر کده. نیچرل سورس. نیچرل سورس. آفرین. گڈ، گڈ. خو. بس از او بعد اینجی مو یک راه جور کده، یک سورس که از منی شی آو تریول بیتنه نه، فلو کنه بس. آن، مطلب اینالی ایر مینگرین شمو بلی چت ازی خانه نه، مطلب که یک د های لیول استه نه، بس منی ازی پوتنشل. خاطر ازی که آو د پاور بایه نه؟ آن، آو د پاور فلو کنه نه. بس اینالی که آو از منی ازی فلو کد، بس منی آو کاینیټک انرژی مایه. آن، بس از بعد خاطر ازی آو پریشر که میلگه بلی ازی، ای چکر موخوره نه. بس اینالی ای چکر خورده منی ازی یک مکانیکل انرژی پرودیوس موشه. ٹھیک ہے. بس از بعد اینی مو ډاینامو استعمال. ډاینامو شمو الیکټریکل انرژی پرودیوس. آن، بس ایر کنورټ نه، بس از اینجی الکترونز فلو نه، بس اینی بلب ره داغ. ویری گڈ، ویری گڈ. زنده باد. از بس که گرانی شده توخ نه، تمام اولادا کوشش نه هم بجلی جور کنه هم بچت شنه نه. آن، طرف بچت زیاد توجه. دویمه پروجیکت از مو استه، جو که نام شی استه مگنیٹک کیوٹک پندولم. مطلب پندولم اصل میں چیز استه، پندولم که د خانه شمو مینگرین، د وال کلاک مو لگیده که انت بک اند فورت موشن داره، رایت؟ مطلب اونا سمپل پندولم که است سمپل موشن داره، مطلب مو گفته می‌تنی ایدر رایت مایه یا لفت موره، نه؟ لیکن مو که اینی پندولم انترودیوس کدیم، ای است کیوتیک پندولم. ای کیوتیک پندولم از مو است. اور شمو اینجی مینگرین درو که مطلب اینجی مگنت مو زده اور مگنت یک ساوت پول داره، یک نارت پول داره. اگر ساوت ساوت بایه اونا ریپل موشنن، اگر نارت نارت بایه اونا بازم ریپل موشنن. اونا خو دور مونن، لیکن اگر یک نارت بایه، یک ساوت بایه، باز اونا اترکت موشنن. شمو مطلب مو یالی اینجی ترای کده که اگر مو پندولم منه مگنتیک فیلد اگر ترای کنیم، او چیز کار موشنه. بس امزو خاطر مو اگر اینی را اینجی بیری، اینی پندولم مو شور بدی، شمو مینگرین درو باونس شده ریه. اور موشن ازی چطور است؟ ای بک اند فورت موشن نداره، ای رندم موشن داره. مو موشن ازی پریڈکت نمی‌تنی یا اکسپکت نمی‌تنی کدام ساید موشن، مطلب موو مونه یالی، چرا که ریپل موشنه اور او دیگه ساید موره اور او ساید که رفته پیش دیگه مگنت، اونجی هم ریپل موشنه. ایشی اینجی موشنه. مطلب مو دیفرنس سمپل پندولم قد کیوتیک پندولم اینجی داره. زنده باد. سمپل پندولم بک اند فورت موشن داره، جبکه ای که است رندم موشن داره. آفرین چی، ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. بنین. بنین، چو تو؟ المصطفی. نامای خو بگین. ما منزه بتول. فریزه زهرا. ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. سلام علیکم. خوبین؟ جان شم جوره، بخیرین، احوال شم بخیره؟ ماشاءالله، چی قس خواری کده نو؟ یک پورا شار جور کدین. خو، کی ڈیٹیل موگه بچه که ما فارسی بگی؟ آن، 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 آزرگی. فارسی نه، آزرگی. نہیں، نام پہلے بولیں، اس کے بعد پھر اسٹارٹ کریں۔ We are the students of Mominabad Girls High School. I'm Karima Ali Khan from grade 10. I'm Unsi Zahra from grade 10. I'm Zura Shamama from grade 10. I'm Kainat Atun Hussain from grade ماشاءالله، ماشاءالله. Okay, our project is Aqua Vault, powering homes and irrigation with rainwater. Aqua Vault جو استه که لاطینی ورڈ، aqua مطلب جو استه آو and volt مطلب جو استه الیکٹریسٹی. Aqua Vault ایتن سسٹم استه که مو منی ازی مو شو نی که مو چطور کد رین واٹر الیکٹریسٹی جنریٹ کنی. بس باقی پانی شی که مو منه مو اور بله اریگیشن یوز کنی. اور باقی پروسس اریگیشن یعنی کہ اپنی فیلڈز کو پانی دینا، آب پاشی. باقی ایکسپلینیشن شی گروپ ممبر سے منا. جیسا کہ آپ دیکھ سکتے ہیں کہ ہم نے گھر کی چھت پر ایک بڑا کنٹینر لگایا ہے تاکہ جب بارش ہو تو اس کا پانی اس میں جمع ہو۔ بچه، اگر آزرگی بگی خوبه که ما ویڈیو مر تمام آزرگو تو. مو د بله سر خانه یک دن کلان کنٹینر زده تاکہ هر ٹایم بارش شد آو منی ازی جمع شنه، بس د ذریعه ازی پایپ د منه ټانکی بایه. ای اور جور کده نیش اور؟ ها، ازی بارش موشه. اوکی، اوکی. بس ای ټانکی مو زمین بال اشته، امزو منه آو پوٹنشل انرژی جمع موشه. آو که فلو کد پوٹنشل انرژی شی منه کائنیٹک انرژی تبدیل موشه. بس مو د تا ٹرباین زده، بس آو بله ٹرباین که پری ٹرباین چکر مخوره، بس او قد DC، آن، او قد مو DC موٹر کنیکٹ کده، بس او ای امی کائنیٹک انرژی ازو ره د منه الیکٹریکل انرژی کنورٹ نه، بس ترو پاور هاوس مو او امی تار شی ره مو د منه خانه قد دن بلب کنیکٹ کده، بس امزو بجلی پیدا موشه اور مو قد اور بلب روشن نه، بس ازو بعد شی ٹیم ممبر. ای که بجلی پیدا شد، بغیر از او اینجی آو اضافی مومنه، بس ای آو مو می‌خوای که مزید استعمال کنی، بس از خاطر اینجی مو تار کنکشن شی جور کده. ای بره ایریگیشن مو استعمال مونی، بره آوپاشی استعمال مونی. ای آوپاشی ره نظام شی ڈرپنگ تکنیک موگه. بس بغیر از او اینجی یک دنه گرین هاوس هم است. ای گرین هاوس بره موسم یخیا یا که منی ازو مو می‌تنی گلا سیو کنی، بره گلا مو تر ماحول جور نه که گلا د موسم یخیا هم سیو مونه. بس ای مزید آو مو می‌تنی بره ڈومیسٹک یوزیج هم استعمال کنی، امو جگه هم نه که زیاد خوش دره د خانه مویشی ازنا بیله، بره ازو مو می‌تنی استعمال کنی. تشکر بچه. ای سکول مری‌آباد، مس پروین هم د مومن آباد. پروین، خو خوار از ما مونجن. ها، تشکر، تشکر، سلامت باشین. اونجی ایمیجنیشن والا سر، د خیال پینٹنگ وغیره زده، بر سیل کنی ریزگگوی. حالی رش خاتونو قد چه؟ ها. بس اینال مو بوری اونا ڈسٹرب موشه نه. خو، تشکر دیگه، یعنی نمایش شما رو نشان دادم. بسیار زیاد تشکر، سلامت باشین تمام شما. یک دنه لوک خالی از چیز نشان میدیم شما رو. اولادا ره تمام تو ماشاءالله شوق داره تمام دوی چیزا نه. ایتر نیه مو خالی د بازی شوق دره، خالی د موترسایکل چلندو شوق ندره. مو بچای مو ماشاءالله تمام د ساینس و د خواندو هم شوق دره. زنده باشین تمام شمو.